السلام علیکم، میں عادل اقبال اور تساں تکنے پے ہو لالا جی ولاگز، ماڑا یوٹیوب چینل۔ امید کرنا خیریت نال ہوسو۔ اور اج میں تساں کی ایک پرانے زمانے نی یاد تازہ کرانی ہے جی۔ میں جائی رہیا ساں کدرے کم، تے رستے چ ہوئی گئی ہے بارش جناب عالی مقام۔ اس ویلے بس سٹاپ اپر کھلتے ہیں، بساں نا انتظار کری رہے ہیں۔ تے میں نال تساں کی جڑا نا دسیا جائے کیا ماحول معاشرہ ہے۔ جی جناب عالی مقام، چیک کری سکنے ہو جی۔ اج فرسٹ ٹائم میں جڑا نا واکنگ کرنا پیا آیا بارشاں نے وچ، اور موسم ہے جڑا بڑا ہی مزے نا ویدر ہے اج اتھے نا۔ چیک کرو نا، یہ چھتری رکھی ہوئی ہے جناب، تے پیدل ٹرنے نی کوشش کرنے ہیں جب تک بس اچھنی۔ یاں کہ پہلے پہلے تساں یاد ہوسی، پرانے زمانے وچ ساڑے اپنے ملکے وچ جسلے بارش تیز شروع ہوئی جانی ہونی سی، تے گڈیاں نا انتظار کرنے کرنے بندے کئی واری سجی جانے سن۔ جب تک، یہ تکو نا گڈیاں کتنی تیزی نال جائی رہیاں اور پانیاں نیاں چھنکاں وی پینیاں پیاں۔ بہرحال کوشش کرنے ہیں جی کپڑے نہ خراب ہوئن۔ تے کافی تیز بارش رہی ہے، لیکن میں کیمرہ تھوڑا لیٹ آن کیتا ہے۔ بہرحال یہ لائی گنو صاحب ہن تساں ہی پھر آنے بوٹا گالاں کرنا۔ بہرحال چیک کرو جی اج نا ویدر ماشاءاللہ۔ اور اس ویلے میں لوٹن نے وچ موجود ہاں۔ تے اتھے کچھ بندیاں نا کئی واری یہ سوال ہونا کہ جناب عالی مقام پانی کدھر جانا جلے بارشاں ہونیاں، تیز بارشاں ہونیاں، پانی روڈاں پر نظر نہیں اچھنا۔ پانی بالکل نظر اچھنا جی، روڈاں پر تکو نظر آئی رہیا، لیکن اچھنا آیا چند سیکنڈاں واسطے، چند منٹاں واسطے۔ اس تو بعد پانیاں نی جڑی نکاسی ہونی ہے، اے چیک کرو، اے ہن پوری اے ڈھلان جی ہے اور روڈا ساری نا پانی ہے جڑا، او سارے نا سارا رڑی تے اتھے وچ اچھنا پیا۔ اے چیک کرو ہلا، ٹھیک ہے، اے ادھروں وچ جائی رہیا تے گڈی ایک ہور آئی رہی ہے تے میں ہن پچھے ہی ہوئی جاں، اس تو پہلے کہ چلو گڈی مڑی گئی ہے۔ تے اے دسنا میں اے ساں کہ اس وجہ تو تساں پانی روڈاں پر نظر نہیں اچھنا اور نہ ہی گارا تے نہ ہی چکڑ ہونا جی۔ تے باقی اے تساں روڈ نے کنارے پر تھوڑا تھوڑا نظر آئی رہیا ہوسی، تے اس نی وجہ اے آ کہ روڈ نویں بنی ہے جی، تازی بنی ہے روڈ۔ چند دن پہلے اے روڈ جڑی ہے پکی ہوئی ہے، اور اے تازیاں انہاں نیاں جڑیاں تکو نا مارکنگ جڑی ہوئی ہے، لائنز لگی ہیں، اور اے جڑا حساب کتاب ہونا انہاں نا اپنا۔ تے باقی بارش ہن سلو ہوئی گئی ہے تقریباً۔ اے تکو نا کتنے ایک فاصلے پر، ایک اتھے سی نا تے ایک اتھے آ، ٹھیک ہے۔ تے تھوڑے جے فاصلے پر انہاں ایک ہور جڑا اے رکھے آ سسٹم ہے جڑا پانی اتھوں وچ ہوئی جانا، اگے انہاں پائپ بائے وے تے سدھا تیر چھکی تے گھنی جانے کتھے آلا جتھے اس پانیاں نا ٹھکانا ہونا۔ باقی اے بارش نے چھوٹی چھوٹی کنیاں نظر آئی رہیاں ہوسن، ٹھیک ہے۔ اچھا، اس روڈا نا پانی ہے جڑا، وہ بھی ساڑا ادھر وچ جانا پیا جی۔ تے بہرحال بساں نا انتظار کرنے ساں پے اساں۔ گڈیاں بڑیاں تیزی نال جانیاں تے ڈر بھی لگنا۔ باقی جناب عالی مقام، ایک انٹرسٹنگ چیز تساں میں دسنا چاہنا، ہلے چند منٹ بھی نہیں گزرے بارش کی کھلتیاں وا، مطلب مکمل تے نہیں کھلتی، لیکن اے چیک کرو سامنے، اے سورج ہے جی، ٹھیک ہے، اے تک تکنے سامنے آئی اور جس کہنے نا کہ روشنیاں بکھیری اوڑسی تے لو لوان ہوئی جاسی واپس۔ اے اوپر چیک کرو، اس لے اے بادلاں نے وچ چھپے آ تے بہت جلد جڑا نا اے سامنے آئی جاسی تے دھپ ہوئی جاسی تے پتہ لگسی کہ اتھا بارش ہوئی کوئی نہیں، کیونکہ اے جڑا پانی ہے جڑا تساں نظر آئی رہیا، اے سارے نا سارا رڑی تے بڑی جاسی اپنے اپنے ٹھکانیاں پر جتھے اس جانا ہے۔ ٹھیک ہے جناب، اے فل ہویا جی، اے جڑا اے ہول جایا اتھا لگنا ہے کہ کوئی بلاکج ہے۔ خیر، اے راؤنڈ اباؤٹ ہے جی اتھا نا۔ اے بس آئی رہی ہے جناب عالی مقام، لیکن اے بس ساڑی بس نہیں جس نے پر اساں سفر کرنا آیا، بلکہ اے بس ہے دوئے پاسے نی۔ ساڑی بس جلے ایس پاس ہوئی سی نا ادھروں، اولے اساں اس نے پر بیساں جی۔ تب تک میں ہے چلو انتظار کرنے آں بسے نا۔ نال بارش ریکارڈ کیتی ہے تھوڑی بہتی، تے تساں کی دسی ہے۔ اے چیک کرو، بس جائی رہی ہے جی بندے چانے واسطے۔ بہرحال جلنے آں ادھر، اے بس سٹاپ ہے سامنے۔ ماشاءاللہ جی، بالکل دھون دھان جانا سارا کچھ ہی۔ تے اے جڑے تساں کی تھوڑے تھوڑے اے نظر آئی رہی ہے نا روڑی جی گیٹے جے، اے بیکاز آف روڈ ہے نا جڑی، اے چند دن پہلے انہاں اے تکو نا، اے جڑے نشان لائے نے بس سٹاپ نے، بالکل فریش تازے۔ اور اے بس سٹاپ ہے جناب عالی مقام، اے چیک کرو، 12 نمبر بس ہے جناب، ٹھیک ہے، لٹن وچ موجود ہاں۔ Many timetables changing from 1st September. Please contact your operator for more information. Single bus fares on all major operation in Luton are only 2. Why not take a trip out today? اے دسنے جی 2 پاؤنڈ ہن جڑے، ٹھیک ہے، 2 پاؤنڈ ہن جڑے او کرایہ آ منیمم جڑا۔ تے باقی اے جڑا ٹائم ٹیبل ہے، انہاں بساں نا نمبر جڑے ہونے او انہاں اتھے سامنے لکھے ہوئے۔ تے اے پتہ نہیں تساں پڑھن ہوسی یا نہیں، تھوڑا باریک لکھے آ۔ بہرحال ساریاں بساں نے نمبرز اور ٹائم اور روٹس اے سارا کچھ لکھے آ جی۔ ٹھیک ہوئی گیا جناب۔ اے ساری روڈ نویں بنی ہے جناب عالی مقام۔ بارش گئی ہے کھلی تے مینہ لگنا، میں چھتری ہے میں پاگلاں آلی رکھی وی ہے ہن۔ میں سوچیا سی کیمرہ نہ خراب ہوئی جائے۔ اے تکو نا، اتھا وی پانی جانا۔ تے اے گیو وے سائن ہے جی۔ بہرحال، اے ساری روڈ ہے جڑی اگے اس طرح بنتی ہوئی ہے فریش ماشاءاللہ۔ تے میں اتھے یہ چکر لانا پیا گھڑی گھڑی بسے نے، بس سٹاپے نے اگے پچھے، تاکہ بس اچھے تے پھر اگلا کم کیتا جائے۔ جی جناب، میں چھتری لوائی چھوڑی ہے جی، بارش کھلتے ہیں بھی چھتری رکھی رکھی ہے، سمجھ ہی نہیں چلی۔ بہرحال چلو، موبائل نا کیمرہ بچانا سی، بچائی گھندا۔ تساں دسی ہے، بارش بڑی تیز ہوئی ہے اور تیز بارش نہیں پتہ تھوڑی دیر ہی رہنی ہے، باقی جسی آنے نا جھڑی لگی رہنی ہے، تے جھڑی سمجھنے ہو۔ تے چلو ہن انتظار کرنے آں، اج بساں نا رائڈ کرنے آں۔ تے او اس ولاگ وچ نہیں ہونا، اس کی میں اتھے اینڈ کرساں۔ انشاءاللہ ملنے ہیں کسے نویں جگہ پر۔ جدھر جائی رہیا میں، ادھر ہوئی سکنا ولاگ بنا، بسے پہ بہی تے دساں تساں پھر۔ تے ٹھیک ہے، پھر اپنا خیال رکھیو اور اپنی فیملی نا۔ اللہ حافظ۔